بو من بو نتیجه‌یه یئتیشدیم. واقعاً آموزشگاه تیراژی بیر دنه پشتوانه‌ی قوی‌سی وار، به نام مربی‌لر، به نام هنرمندلر، به نام مسئوللار کی، بوردا تشریفلری واردی. تشکر ائدیرم هامیسیندان. امیدوارم بیز ائلیه بیلک کی، بو اتفاقی هر ایل ائله یاراداق. و بیر دنه درخواست کی، واریمیز ایدی. ان‌شاءالله کی، بوردا نمایشگاه‌های دائمی برگزار اولسون کی، بیز جایگاه‌های دائمی برای نمایشگاه کی، اوشاقلار کی، تولید ائدیرلر، ائلیه بیلسینلر، اونلار فروشا یئتیشسینلر. ولی اوندان دا متفاوت‌تر اتفاقلار اولا بیلر کی، تولیدلریمیزدن حمایت ائله‌سینلر. به عنوان جایزه، به عنوان هر ارگان ائلیه بیلر اوشاقلارین تولیدلریندن استفاده ائله‌سین. وقتی بیر جایگاهی وار، ائلیه بیلرلر اورادا شرکت ائله‌سینلر و جوایزی اورادان تهیه ائله‌سینلر. احساس ائدیرم، چوخ جالب جریاندیر. بو سؤزلر نئچه سری‌لر تکرار اولوب ها، ولی اؤزو گلک جواب آلانمامیشیق. ان‌شاءالله بو دوره تا بایراماجان بو اتفاق، تا 22 بهمنه‌جان بو اتفاق دوشسون. تشکر ائله‌ییم آقای رئیس صنایع‌دستی‌دن کی، تشکیل ائتمیشدیلر، واخت قویموشدولار. دئییرم، من تک-تک تشکر ائله‌سم، بیزی قیلیر چوخا چکرسین. آقای رحیم‌گیل، آقای رسول‌گیل، آقای چوخلار ایدیلر، حالا یادیما آقای طهمورث‌گیل. بلی، آقای ابراهیم روات‌بومی شهرداری و شهردار محترمدن واقعاً تشکر ائله‌ییرم. برنامه بوردا تئز، نزدیک، یعنی ردیف اولوندو کی، بیز بوردا برنامه